اے ݙاند کائنی، کہیں کھادے وی کائنی، 2.5 وگھی ݙاند۔ ماشاءاللہ، ساݙے پیارے چاچو سعید خان لشاری صاحب۔ اساں سئیں نوکر ہیں سئیں، اساں ہیں تابعدار۔ جی ہاں، کمال مہربانی۔ لیکن بلال کوں آکھو سئیں مہربانی کر۔ جی ہاں۔ ساکوں تیݙا انتظار ہن، تیں کہ عمرہ کر آواں، عمرے دے بعد ݙاند ٻلی دے نال بھڄیندا، میں انتظار کر کر تھک ڳیا۔ جی ہاں۔ ہݨ زیادتی کر ڳئے ساݙے نال، ݙاند کوں جڑیندے جڑیندے گاݙی اڳوں کھڑا ہے، میں کہ توں اتھائیں سٹ گھن، جی ہاں۔ چھوڑ آواز دے اتے۔ صحیح۔ لیکن اے ول زیادتی کیتی ہے، جڑے جو بندے کٹھے کریندے کریندے ݙاند کوں چھوڑ ݙتے نے۔ صحیح۔ لیکن ایں جوان دا کم نہیں ہوندا۔ جی ہاں۔ اے پتہ لڳ ونڄے ہا، میکوں آہدا پئے گھر لکیا ٻیٹھا ہیں، پہلے میں جا آیا، میکوں آہدا اے گھر لکیا ٻیٹھا ہیں، جوان دا کم ہی نہیں ہوندا۔ میں کہیا جیویں میں تیݙے انتظار وچ ودا آ ڳیا۔ صحیح۔ لیکن بس ہݨ جیڑھا کجھ کر ڳئے، کر ڳئے، بس اللہ اوندا بھلا کرے۔ جی ہاں۔ اوندے انتظار ہے تاں ہیں۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ انشاءاللہ۔ انشاءاللہ۔ انشاءاللہ۔